خوش، هذا ابو علي، هذا الدجال. نقطة على السطر. لا تنسون هاي الكلمة، حتى أنا أقف أمام الله أمامكم أنا وإياكم على محك يوم القيامة. كلم الناس في بطن مريم علي وليس عيسى. عيسى ببطن أمه وينادي يا علي، مو صحيح؟ وعيسى ابن مريم خادم عند الإمام، إذا يعبد من عيسى؟ يعبد الإمام مو الله. ليش كل الأنبياء موسى، إبراهيم، نوح، صالح، هود، آدم مدفونين بالنجف؟ هذه مو علامة على أن النجف هي الكعبة؟ ترى غدير خم بالكوفة مو هناك. قرامطة حينما سرقوا الحجر لم يسرقوه من الكعبة، سرقوه من مسجد الكوفة. خوش، راح اقرا لك. اهل البيت يعرفون كل لغات العالم.